اللہ اکبر، السلام علیک۔ نبی سئیں فرمیندے، السلام علینا۔ تیݙا سلام تھی ڳیا، تھی ڳیا، حاضری تیݙی لڳ ڳئی۔ چس ہے یا کائنا؟ اللہ ایہو جہی نماز ساکوں نصیب کرے چا بس۔ لیکن میݙے غلاماں کوں نہ بھل، ولا عبادی اللہ۔ اچھا، ہݨ شکر کیتس، جیلے کوئی نعمت ملے ول پڑھیندے، اللہم صل علی، ٻولو تاں سہی نا۔ سبحان اللہ۔ پڑھیندے یا کائنا؟ نظر لڳدی ہے کہیں دی، جݙاں کہیں کوں ݙیکھے، جے درود پڑھ کے پکارے چا نا، شکر جے نظر کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے نظر تیݙی لڳدی ہے، درود ݙیکھے کہیں کوں، پہلے درود پڑھے، پچھے ݙیکھے، تیݙی نظر لڳسی کائنا۔ درود ٻیٹھا پڑھدے، نعمت مل پئی ہے، اللہ اکبر۔ جیڑھے ویلے ہݨ منگ، آہدے کیا منگاں کریما، رب اجعلنی۔ ٻولو تاں محبت دے ہن تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب اجعلنی مقیم الصلاۃ، کرم کر، جیویں اڄ احسان کیتی، میکوں ہمیشہ اے دولت ݙے۔ پنج ٹائم تیکوں ݙیکھاں، پنج ٹائم یار دا دیدار کراں، ساری دنیا بھل ونڄے، میکوں نماز نہ بھلے۔ سبحان اللہ۔ ہاں، تھی ڳیا، مہربانی کریں، ومن ذریتی۔ ٻیٹھے وے۔ میکوں نمازی بݨاویں، میں چاہنداں ایہا دولت میݙی اولاد اچ رکھے۔ او ایویں چس گھندی رہ ونڄے۔ ایویں چس گھندی رہ ونڄے، تھی ڳئے قبول۔ بھئی مہربانی کر۔ ربنا اغفر لی، میکوں بخش چا، ولوالدی۔ جیکوں آندی ہووے دعا تاں پڑھو چا۔ میکوں بخش، میݙے ابے اماں کوں۔ تہاکوں پتہ ہے پنج ٹائم تے نفلی وچ انج، سنتاں وچ انج، فرضاں وچ انج، اے تقریباً 17 واری دعا منگدی ہے، پڑھدی ہے 24 گھنٹیاں وچ۔ تہجد میں کائنی ڳݨی، اشراق کائنی ڳݨی، اوابین کائنی ڳݨیاں، او چاشت کائنی ڳݨی، صلاۃ اللیل میں کائنی ڳݨی۔ اڄاں تاں صرف فرضی نمازاں دے 17 واری روز، تے ایکوں 17 کوں ست نال ضرب چا ݙیو۔ کتنی بݨسی؟ ساݙا تاں حساب کمزور ہے۔ اساں تاں میتھ تے فیل تھئے ہاسے، تساں تاں کامیاب ہیوے۔ جے تہاکوں حساب نہ آوے تاں میݙے پاسے آؤ، 1000 ݙے تے 1500 مہینہ گھن تے تہاکوں سکھا ݙیو۔ ٻیٹھے وے۔ اللہ اکبر۔ حضرات محترم، جناب کئی واری، 100 تے کئی واری ٻیٹھا آہدے روز، ٹکریندا ٻیٹھے پنج واری، 96، 94 مرتبہ، والی کوں ہفتے کوں مہینے نال۔ کئی سو مرتبہ ول سال اچ ضرب کرے، کئی سو مرتبہ، جݙاں سال اچ ہزاراں واری پکارے، کݙاہیں دا رحم آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں ہزاراں واری سݙے، رب تاں تریجھے واری سݨ گھندے۔ ہزاراں واری سݙے تے چس تاں اے ہے، کہیں ویلے شادی دے اتے نماز پڑھدے، کہیں ویلے مرے پئے تے نماز پڑھدے۔ شادی والی نماز دا انداز ٻیا ہووے، مرے کے والی نماز پڑھݨ دا انداز ٻیا ہوندے۔ تے جناب کݙاہیں محکم دین دے قرب وچ ونڄ پڑھسیں، کݙاہیں غزالی زمان دے قدماں کول ونڄ پڑھسیں، کہیں ویلے علی ہجویری دے پیراں کنے۔ خدا تیکوں گھن ونڄے، کعبہ سامݨے ہوسی، حرم وچ ٻیٹھے، ربنا اغفر لی ولوالدی، میکوں بخش، میݙے ابے اماں کوں وی۔ تے ولا اطلاع ملدی ہے، حاجی صاحب، کل سویرے تہاݙی 2 وڄے مدینے روانگی۔ ٻولو تاں سہی۔ خوشی تھیندی ہے یا کائنا؟ ول مدینے ویندے، جݙاں او وقت وی آندے، سامݨے روضہ رسول اللہ دا ہوندے، نماز ہی پڑھدا ٻیٹھے، ربنا اغفر لی ولوالدی۔ اللہ دی قسم کھا تے آہداں، ہر مقام دی دعا ہک پاسے، او مدینے دی ڳلیاں دی دعا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں وقت کائنی جو میں بیان کراں۔ اللہ اکبر، جݙاں جبریل کوں دعا منگݨ دی لوڑ پووے، او وی مدینے منگدا۔ واہ، واہ، واہ۔ عام حدیث مشہور ہے جیڑھی سݨدے وے علماء کنوں کہ حضور پہلے ممبر دی پوڑی تے قدم رکھیا، آمین، ݙوجھی تے آمین، تریجھی تے آمین۔ صحابہ پچھا، حضور خیر تاں ہے؟ میں تفصیل دے پاسے نہیں ویندا۔ حضور فرمایا، جبریل دعا منگدا رہ ڳئے، میں آمین آکھ تے قبول کرویندا رہ ڳیاں۔ میں پچھا، جبریل، میں پڑھی ٻیٹھاں، میرا نبی فرمیندے، جݙاں اماں دے شکم وچ ہم، خدا دی لوح تے جیڑھی قلم چلدی ہئی، ہوندی چر چر سݨدا۔ جیڑھلے روز سجھ لہندے، اے خدا کوں سجدہ کریندے، ایندے سجدے دا ہک پھاکا تے دھاں تھیندی ہے، میں نبی کناں نال روز سݨدا۔ سبحان اللہ۔ أسمع أطيط السماء، جیلے اسمان دے فرشتے ہک پاسے کٹھے تھی ونڄن، اسمان کڑ کڑ کریندے، میں او سݨداں۔ میں آکھیا، جبریل، ساݙا نبی اتنا دور و نزدیک کے سننے والے وہ کان، اتنا جے توں اتھاؤں ٻیٹھے سدرہ تے منگیں ہا، نبی نہ سݨ سڳدا؟ میں آکھیا، سݨ سڳدا ہا، تھی سڳدا ہا، مگر تہاکوں ݙساوݨا ہا، جیڑھی دعا دی چس نبی دے ممبر نال آندی ہے۔ اے ایویں کائنا۔ اے چس ہی ٻئی۔ جیڑھی دعا نبی دے ممبر نال آندی ہے، جبریل دی سنت ہے۔ تے جیڑھا کݙاہیں تاں اللہ سئیں قبول کریسی، ربنا اغفر لی۔ مصلے وچ پڑھیندا ٻیٹھے، ربنا اغفر لی۔ نماز پڑھیندا کھڑے حافظ، ربنا اغفر لی والے۔ چس آسی وے، چس آسی۔ ایندا انعام جیڑھے ملسے نا، منہ دے مٹیاں پوسن، ول پتہ لڳسی جو انعام کیا۔ قرآن وفادار ہے، قرآن نال محبت لا۔ اے قاری صاحب، مولانا امیر بیگ صاحب نے سوہݨا، اللہ انہاں دے والدین دی مغفرت فرماوے۔ اسی او قیمتی زمین ݙے ڳن، انشاءاللہ جنت دی مال قیمتی ہوسی۔ اتھاں قیمتی ہوسی۔ چلو او اگر ٻوٹا لا ڳن تے ایویں آپاں پاݨی شاݨی لئی رہوں تے ایندی رکھوالی کیتی رہوں تاں اساں کوں وی کجھ نہ کجھ مل پوسی۔ ایسے تے ایویں کجھ اپݨا کم از کم چلو پنج تن دے پنج بندے آکھن چا کہ سید صاحب اساں ہی مدرسے